ډېر خوشاله هم ریجنل پیپل اوپر می جن سه تقریبا اپر کورم لوور کورم سنټر کورم څومره مشران دي او څومره مده ځوانان دي او ورسره ورسره سیول انتظامیا او سکیورټی فورسز د پیرو صاحب د تکینو څخه مجر کاوه شو د امن حواله سره او د توکو د امیدو ټول مشران سره چې په دې باندې اتفاق وشوالو نو اټول اول فرست پرایورټی چې کومانه اوپر می کېږي امن دي ان شاء اللہ امن بقائمی اور دی امن کی ہر قسم کا مطلب دسو دہشت گردی کی یا وائلیشن کی اگر پخیلاف باقاعدہ مطلب کمیٹی جڑی گی اور پخیلاف مطلب ایکشن دستاشی ہم ان شاء اللہ کہ تم رہے موجود تھے تم رہے جوانان دی تم رہے دریک پر بھی بشن سے ان اللہ نے مو ان شاء اللہ دا امید ہے تیمی پر اول امن امن ترقی رہے امن خوشحالی رہے امن نہ بغیر مطلب تا وقت نہ تیری گی مو کہ تم رہے مقبل دی کا منگال دے کا چورائے دے کا بنگال دے کا رکزائے دے دا ٹول تسم نے مو مدے ہونے ہی دی پر میں کی دائی مو گور دے اور انشاء اللہ مو بطول دا کوشش کو بطول اللہ من کئی اور دائی مو نندال دی سادی پا مقام کیلے کی علمدور زیرات سرادا گا دی کی موشیا سنی متفقہ سورا مشرون دی پارلیمنٹیرینز دی پی وہ جی کی نستدو مو اٹولو دی خبر نے اتفاق کو کو سپر میں تمو امن خو خو اتفاق خو خو یو بل تا ضروری خو خو آغا ناصر چاغا مو کے سازش کئی مو امن خربئی آغا مو حکومت دا غا اختیار ویر کو دا اجازت ویر کو چاغا کوم کوم کی دے شیا کی دے کا سنی کی دے مو تو تا اختیار اجازت ویر کو چاغا گرفتار کا او اغا تا سخت سزا ویر کا دین وتلی دا تیر شو کوم واقعا وشوا دی واقعی حوالے سرا یا دا یو ذاتی دشمنی وا تو ذاتی دشمنی تا بیا فرقوارانا رنگ ویر کرلے شو دی بندیا دسی مخت دسی کور ونشی نو حکومت مو سر دا خبر او منلا چا دی واقعی کی کا لو سر چو دسی وردود کرده دے چاگنا تاون رسیدلے دے کا زبون سے کرده دے اغا پا خلو کو قانونی کروئی کی گی اغا تا بسازو ملوی گی یو مثال بکیمی گی چا بیا دسی کور چوک ونگی وجن حلان کی دسی چھ ربی دسی چھ کمی ایشوز نو پرسنل ذاتے و دشمنے و وجن سکم غلط مہمین پیدا شوی پا خدای پا پازل سر عدلتا ٹول ربن شوی دی ٹول مشان خو خوشحالے سر صرف ایکی وی خبر دا اگر کئی چھ گورنمنٹ سکم خالق چشی کی جرم کی انوالز دی اگر کم کبیل سر کمی لکی سر تعلق ساتی اگر تب اگر سزا پا مطابق قانون سزا ویر کی اور نوری چکمی مو مسئلے دی مخ کی مکمی مہدی شوی دی آغا انشاءاللہ انٹیکٹ وی اور خب آغا سرا خب مینی سرا اور انشاءاللہ بیا با ملے گی اور ڈی سی صاحب دا یو اعلان دیا ہوتا ہوا کو چھے یار ازا یو بیس رکنی ادوار طرف نا کمیٹی جڑاؤں سا آغا با انشاءاللہ چکمی مسئلے واڑی واڑی مسئلے رچی ٹیم پر ٹیم بکسی سے بیا دسے نہ خوشگوار حالات جوڑ نشی لکہ دسے سکم انسیٹسپائیڈ سکم حالات جوڑ شیو دا سور جے پیندش پیگ رہے تھے وہ نا چا خو خام خوا پا میڈیا باندے سوشل میڈیا باندے وہ مو سوشل میڈیا ذمہ داران دا ریکویسٹ کو سا بغیر سا تحقیقا سا مسائل دسے مسائلے پکار دے سوشل میڈیا باندے نہ رسی کاغا باہر مل کی نوستی کاغا یورپ کی نوستی کاغا پا میڈل ایسٹ کی نوستی اگر اوڑنو تا مو ریکویسٹ کو سا تحقیق نہیں شوئے زن مسائلو کی تاسو گرمئی ما جوڑا ہوئی ویلے چھ وڑو شینو نا تاسو وڑو وڑو خبرو نا پا دی علاقے کی آمن تا نقصان رسی گی لگا سنگی پا پیٹراول پتیل وغبو غور بندی چھے دا سی دا دا شی وطا جوڑی گی دا شی آلت رو جوڑی گی پا دی واجینا کرما حساس علاقہ دے دکی چھ شاک نشتا خو موٹو روڑو نیو اندر گی علاقے بشیندگان یو حکومت نہ بغیر پکار دے سمو دا مسئلے مو پکار دے دا مسئلے خپل حل کو ویلے چھ ذاتی دشمنے قومونو تا یا مذہبونو تا لدی وڑل پکار دیر دیر مننا